وقسموا على أم البنين بهذا القسم، إن شاء الله أيام وستفرحون بقضاء حاجتكم. شارك المقطع، إن الدال على الخير كفاعله. يقول أحد العلماء: كانت لي حاجة ما فأقسمت على أم البنين بهذا القسم، وبفضل أم البنين قضيت حاجتي. شيخنا شنو هذا القسم؟ أقسم عليك يا أم البنين بفاطمة الزهراء وما جرى عليها، وبالحسين وما جرى عليه، وبأبي الفضل العباس عزيز أم البنين، وبزينب أم المصائب وما جرى عليها، وبكل ما جرى بكربلاء على الحسين وآل الحسين وأصحاب الحسين عليهم السلام، إلا ما كنت لنا شفيعة عند الله في قضاء حوائجنا. وتذكر حاجتك. شلون قسم؟